يەنە سىز ئۇيغۇر سۇپى ناخشا، سۇپى مۇزىكا ھەققىدىن ئازغىنە، ئازراق چۈشەندۈرۈپ قويۇڭ. ئەمدى ئۇيغۇر مۇزىكىلىرى دېسەك، سىز ئۇيغۇر سۇفى مۇزىكىلىرى دېدىڭىز. ئەمدى ئەلبەتتە، ئۇيغۇر خەلقى مەيلى شامان دىنىغا ئېتىقاد قىلغان دەۋرلەر بولسۇن، بۇددا دىنىغا ئېتىقاد قىلغان دەۋرلەر بولسۇن، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان دەۋرلەر بولسۇن، ئۇيغۇرلار ئۆزىنىڭكى ھاياتىنى، ئۆزىنىڭكى ھاياتىدىكى خۇشاللىق ۋە قايغۇلىرىنى مۇزىكا ئاھاڭلىرى ئارقىلىق، ئۇسسۇللىرى ئارقىلىق ئىپادىلەپ كەلگەن مەدەنىيەتكە باي بىر خەلق. ئەمدى سىز ئېيتقان بۇ سۇفى مۇزىكىسىغا كەلسەك، ئەلبەتتە، ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيەت قۇرۇلمىسى، ھازىرقى زامان مەدەنىيەت قۇرۇلمىسى ئىسلام دىنىدىن ئايرىلالمايدۇ. ئۇيغۇرلار 10-ئەسىردىن باشلاپ، ئىسلامنى قوبۇل قىلغاندىن باشلاپ، كۆپ خىل مەدەنىيەتلەرنى شەكىللەندۈرگەن، جۈملىدىن ئۇيغۇر 12 مۇقامى دەيمىز ۋە شۇنىڭغا يانداش سۇفى مۇزىكىلىرى دەيمىز. ئەمدى سۇفى مۇزىكىلىرىنىڭ بىر قىسىملىرىمۇ شۇ 12 مۇقامنىڭ تەركىبىگە كىرگەن. ئۇيغۇر سۇفى مۇزىكىلىرى دېگەندە بۇنى بىر قانچە تۈرلەرگە بۆلىمىز. مەسىلەن، شاھ مەشرەپنى ئالايلى. شاھ مەشرەپ غەزەللەرنى ئوقۇغان. ئۇنىڭكى غەزەللىرى سۇفىلار ئارقىلىق تەرىقەتچىلەر ئارىسىدا، تەسەۋۋۇپچىلار تەرىپىدىن تارقىتىلغان. ئاندىن كېيىن، مەسىلەن، خوتەن قەشقەرلەردە كۆرىسىز، سافايىنى چېلىپ، ئادەملەرنىڭكى ئۆيلىرىگە كېلىپ تىلەيدۇ، يەنى تىلەيدۇ. 위구르 수피 음악에서 가장 중요한 악기는 바로 사파이이다. 사파이란 긴 막대 모양 프레임에 금속 징글을 걸어 만든 타악기인데 영어로는 시스트럼이라 불린다. 고대 이집트에서는 신관들이 제사를 지낼 때 시스트럼을 연주했으며 중앙아시아에서도 샤먼들이 의식을 행할 때 같은 모양의 타악기를 즐겨 사용한다. 우리나라에서도 무당들이 굿을 할 때 사파이와 비슷한 형태의 방울 달린 타악기를 사용하는 것을 보면 이것이 단순한 노래의 반주 목적이 아닌 주술적 의미가 강하다는 점을 알 수 있다. ئۇلار سافاي چالىدۇ. بەزەنلەر كوچا بازارلاردا داستان ئېيتىدۇ، قىسسەلەر ئېيتىدۇ. ئاندىن كېيىن مازارلاردا تاۋاپ قىلغان ۋاقىتتا يالغۇز دەرۋىشلەر، سۇفىلار بېرىپ، سافاي چېلىپ، داپ چېلىپ، ئۆزىنىڭكى شۇ كىشىگە، شۇ ئاللاغا، تەرىقەتچىلىككە بىر ئېتىقادنى ئىپادىلەيدۇ. دېمەك، ئەمدى بۇ، مەسىلەن، خۇددى غەربتە، مەسىلەن، لوندوندا ياكى پارىژدا ئادەملەر چېركاۋغا كىرىپ، مۇزىكا چېلىپ، چالغاندەكلا ئىش مۇنداق ئېيتقان ۋاقىتتا. ئەمدى شۇنداق چۈشەنسەكمۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە سۇفى مۇزىكىسى دېگەندە، ئەلبەتتە، سۇفى مۇزىكا ئۆزىلا ئۇ بىر دىنىي ئېتىقادنىڭكى ھېسسىياتتا ئىپادىلىنىشى. يەنى شاھ مەشرەپ زامانىدا بابا رەھىم مەشرەپ. بابا رەھىم مەشرەپ. بابا رەھىم، بابا رەھىم. بابا رەھىم مەشرەپ زامانىدىن ناھايىتى تەرەققىي قىلغان، يەنى كۆپ تارقالغان. ئاپپاق غوجا زامانى شۇنىڭكى يۇقىرى پەللىسى دېسەك بولىدۇ. بۇ ئەمدى، ئەلبەتتە، بۇمۇ ناخشا مۇزىكىنىڭكى، ناخشا ئېيتىشنىڭكى ناھايىتى يۇقىرى قاتلىمى. ئادەتتە ئادەملەر ئېيتالمايدۇ، ئۇنىڭ ئاۋازى يۇقىرى بولۇشى كېرەك، چىرايلىق بولۇشى كېرەك، ئۇنىڭ ئۇسلۇبلار بولىدۇ دېگەندەك. ھازىر بۈگۈنكى كۈندە ئەمدى ئاساسەن قالمىدى دېسەكمۇ بولىدۇ، ئەمما ئېيتىدىغانلار يەنە بار. چۈنكى ھازىرقى ۋەزىيەتنى ئۆزىڭىز بىلىسىز. ئەمما سۇفى مۇزىكىسىنىڭكى ئاساسلىق مۇشۇ ئىپادىلىدىغىنى مۇشۇ ئىشلىتىدىغان ئىنسترۇمېنتى، مۇزىكىلار ئاساسەن سافايە ياكى راۋاب ياكى داپ، مۇشۇ ساز ئەسۋابلارنى كۆپرەك قوللىنىدۇ. مەسىلەن، ئاندىن كېيىن ئۇلارنىڭ ئېيتىدىغىنى، ئەلبەتتە، ئېيتىدىغان ئۇ سافايە، ئۇ ئېيتىدىغان سۇفى مۇزىكىلىرىنىڭكى ناخشىلىرىنىڭ ھەممىسى ئاللاغا ھەمدۇ سانا ئوقۇيدۇ. يەنى ئاللاغا، ئاللانى كۈيلەيدۇ. دىنىي ئېتىقادنىڭكى بىر ئىپادە، دىنىي بولغان مۇھەببەتنىڭكى، ئېتىقادنىڭ ئىپادىلىنىشى. ئۇلار شۇنداق يولنى تاللىغان، ئۇ يولنى تەرىقەتچىلەر دەيمىز. ئۇلار تەرىقەتچى، ئۇلار بىر يەردە تۇرۇپ ياشىمايدۇ. بۇ دۇنيادا ۋاز كەچكەن رېئاللىقتىن. بىر كۈن ئۆتسە شۇ ھېساب. مۇزىكا چېلىپ، بۇ يۇرتتىن ئۇ يۇرتقا بېرىپ، پىيادە مېڭىپ، مۇشۇنداق ياشاپ ئۆتىدۇ. بۇ ئۇيغۇرلارلا ئەمەس، پۈتۈن ئورتا ئاسىيادا مۇشۇ ئەلىشىر ناۋايىنىڭكى ياشىغان زامانىدىن كېيىن ئەۋج ئالغان، ناھايىتى ئەۋج ئالغان، بۇ شۇڭا بىز ئوتتۇرا ئاسىيا سۇفىزم دەيمىز. ئۇيغۇرلاردىمۇ سۇفىزمنىڭكى سۇفىي دەۋرى ناھايىتى كۈچلەنگەن. بۇ بىر ئىلىم غەربتە، دۇنيادا تەتقىق قىلىدىغان. شۇ ھازىرچە ئومۇمىي شەكىلدە شۇنچىلىك ئېيتالايمەن. چۈنكى بۇنىڭكى، مەسىلەن، بۇخارادىن بولغان، سەمەرقەنتتىن بولغان، ئۇندىن كېيىن، مەسىلەن، ئافغانىستاننىڭ شىمالىدىكى مازار شېرىپ، مازار شېرىپ. كابۇل، نۇرغۇن شەھەرلەردە بولغان، مەسىلەن، ۋەتىنىمىز ئۇيغۇرىستاننىڭكى قەشقەر، خوتەن، ئاقسۇ، ياركەنت، بۇ شەھەرلەر ناھايىتى كۆپ ئەۋج ئالغان. ئەمدى بۇ ئاساسلىق شۇ ئاللاغا بولغان ھەمدۇ سانا، ئاللانى كۈيلەشنى شۇ مۇزىكا ئارقىلىق، ئاللاغا ئۆزىنى ئاتىغان سۇفىيلار شۇ ئاللانى كۈيلەپ، ناخشىلارنى ئېيتقان، غەزەللەرنى ئېيتقان. ئاددىي مۇشۇ، مەسىلەن، يەنە بىر ئىپادىلىنىشى سۇفىيلارنىڭكى، مەسىلەن، ئادەتتە مۇشۇ پىر ئويناش، يەنى باخشى ئويناش. مۇشۇدا يەنە شۇ نېمىلەرنى ئىشلىتىدۇ-دە، جىن-شەيتانلارغا نېمە قىلىپ، ئۇلارنى قاغاپ، ئايەتلەرنى ئوقۇپ دېگەندەك. مۇشۇ نۇرغۇن تۈرلىرى ئىپادىلىنىدۇ. سۇفىي سەنئەت ياكى مۇزىكىلىرىنىڭكى تۈرلىرى ناھايىتى كۆپ. بۇ ناخشىلارلا ئەمەس، نۇرغۇن ساھەلەردە ئىپادىلىنىدۇ سۇفىزم. دېمەك، ئىشقىلىپ، ناھايىتى چوڭقۇر يىلتىز تارتقان ئوتتۇرا ئاسىيا خەلقلىرىگە، جۈملىدىن ئۇيغۇرلارمۇ شۇنداق. ياخشى، ياخشى، رەھمەت، رەھمەت. سىزگىمۇ رەھمەت.